یند خدای قدرت نام یند دیار عبرت نام روشه من دیوان سام براسی در دیوان سام بازن غلی مونتا جنان رای روک میں بندگان من مرکمان دوار سام رای نیک شکاری آخ سام کلی اول للا درش سام ایو للا خردی سام قوم با سکلا جب سام اہل براسان بچ سام ایس سام نیسا غلیم ایس سام درد جلی رب سام سکوہ سرام خط سام بجو گری سامان سو پیش مائن تزد سنان دو دی مائن کجد سنان رائی دوک نشت سنان بے ناکا بادو جھرے دال بے ملک سنگتا ہنگان دا چو حشری دیمن اچرنی پدا کے بے گئت میں اس لے پیدا بجو چھئی دامے غمان سخصت جگر کن تکڑا مفاد میانیا رمبرا مفین نزیری جابہا تھی دلمنا چنچو کنا داہی بیاں مرشدار و حافظ روزہ کمان تھی دلمنا گار کنا درخواد میں دل سب حضر مرشدہ جانسا خطیلیں سنگتا مجوار کے عظیمہ پیش کلا سنگ دینا آکا میں جسی سنان دعوت تو نجھوا داشتنا روزوں سجی دا سنان داہین غد کا آخ سنان قادر قہری قہر قید دیر نسا ہما یدما اگر حشت دہیہ کتنا دجاب جمعہ دی سنان دیگان ہی سنان ہونگار سنان دانسا جانسا خطیلیں زہر نا نیلام بجیو روشن دوی منا روشے پا ہوئے کمان رو پالا ہزیاں گا ربا دنیا جنا برا یاد کارا خدا جی ستانا خدا مہربان بی دبشکی ستانا مجندن نگندن شما بغانا سی کلتا کتھو گندگانا آدمان شیرا جرب بادلانا نوخا ہمانا جب حسن تلانا رشن اور نمدی مساتھیں ہوانا جانار بازیں برا سے بکھایاں بازیں مرادم منامن دبایاں دمیا دلیدہ سرینہ چلایاں ہمورا کے نیسوں بھمورا حلایاں وزگون کو چومنے بے سمایاں وچھو ہوئے دستگیں دک بڑایاں ہمان دواز برجم چیپس لگایاں ہر یک جکا بھوک اندریا بلو ایک بوشتہ نیاغا نیایاں روش میزل کمپ کوشی بھائیاں بطل بلوخیں چلاغا فیرویاں سیوی عرش کو شنگو لکھیں لکھایاں میرا جاگر میں نبی مصفیان والنام اللہ دیگر کل پروائیاں میں رہبر رسول میں وقت کھن شفائیاں بچیں نظر دست